در پشت شما ز است؟ این ز است؟ برای چی؟ شما یکم فیلم میدونید که اونجا تاجیک بچه یا تاجیک زن در اون فیلم گروه باشد. Надо обратиться, наверное, к кинематографистам. بسیار میخواستم که امروز در این میدان عید ظفر مبارک شایسته مولا جان و صدا میداد. دین победы هم باشه بیزار ولی عید ظفر مبارک. Давай, говори. Ну, с Богом, давай, с Богом. Спасибо, деду, за победу! شرف به باباها یک تا تاجیکی. Я военнослужащий 201-й военной базы. تو اوکراین دا آدمو میمورن شما دستگیری میکنید. شما تاریخ هم گیارز که لین تر برای من نقل کنید. تاریخ این چی در کار؟ حکومت تاجیکستان اجازه дад است زیا. Вы сейчас главная задача посадить как будто на голову в голову. Не. Молодой человек, Не, не провокатор, я местный журналист. Провокация карда istodeti بیاید شما. بیا ما را автобус بیرون میکنه. از اون میگیم که در فیلم های SSR یک تاجیک بچه قهرمان نبود. ما را پرووکاتور میگن. یکی از قهرمان های عجیب این همین متاسفانه. نامتون چی است؟ عید ظفر مبارک. عید ظفر مبارک. با حالا دوستان عزیز یک لحظه توجه کنید به اعلان بعدی ما برای ادامه ویدیو گزارش ما را از پولک جاویدان دیدن. توجه به شرکت نور لطیپوف که از جانب صاحبکار تاجیک در کشور مصر عرب تأسیس یافته است. خواهشمندان میتوانند از خدمترسانی لوجستیکی این شرکت انتقال مال و محصولات از یک کشور به کشور دیگر استفاده برند. اینجا در اکران رقم‌های تلفن، رقم‌های واتساپ شرکت هست. و برادران عزیز هموطنان ما میتوانند در دلخواه گوشه دنیا که ما نام شرکت‌ها را میگیم از مصر عرب، از ترکیه، از ایران، به کشورهای آسیای مرکزی، به کشورهای روسیه، به فدراسیون روسیه انیخترش و دیگر دولت‌های این اطراف میتوانند مال و محصولات درخواست کنند و این مال و محصولات به این دولت‌ها رفته برسد. و یا برعکس از کشورهای روسیه و اطرافیان یا از آسیای مرکزی میتوانند مال و محصولات خود را به کشورهای عربستان سعودی، قطر، دبی، ترکیه و ایران انتقال دهند. همزمان محصولات این شرکت علاقه در کشورهای آسیای میانه و دیگر دولت‌هایی که بالاتر نامش گرفتیم در فروش موجود است. شرکت نور لطیپوف باشد از جانب یک صاحبکار تاجیک با نام ایدیبک لطیپوف تأسیس یافته است و این شرکت بین المللی است. شهادتنامه اروپایی دارد و 2 کرات صادر یک سرتیفیکاتش است با نام اکرامی که این سرتیفیکات از طرف وزارت واردات و صادرات مصر عرب برای فعالیت نظررس داده می شود و نه هر کس صادر این جایزه می گردد و البته برادر ما صادر این سرتیفیکات شد. سراغه، سامانه، رقم واتساپ و دیگر اطلاع از شرکت نور لطیپوف اینجا هست و علاوه ما در جای شرح بیشتر میگذاریم. از خدمت رسانی شرکت نور لطیپوف استفاده برید پشیمان نخواهید شد. رفتیم برای ادامه ویدیو گزارش ما را از پولک جاویدان دیدن. درود بیننده از شبکه شما دلیر مالی، امیدوارم شما خوب و خوش و سلامت و سر حال هستید و امروز 9 می است که در اکثر کشورهای سابق شوروی، کشورهای اروپایی و قسم زیاد دنیا همچون روز غلبه بر فاشیسم تجلیل میشد، فاشیسم گیتلری. و سال چندم است که در تاجیکستان یک همایش، یک جمع آمد برگزار می‌گردد که برای گرامی داشتی نفرانی که در زمان شوروی از تاجیکستان در این جنگ اشتراک کردند. و ما امروز در داخل یکی از اتوبوس‌های قرار داریم که حکومت شهر دوشنبه تشکیل کرده است برای نفرانی که جمع آمدن برای یاد خاطره گذشته هایی که از تاجیکستان در این جنگ اشتراک کردن گرامی داشتن. این خطا نکنم از طرف حکومت شهر سومین اتوبوس است و در چند نقطه شهر چنین اتوبوس معین شده است که همه جمع آمده ها را به باغ غلبه ببرند. و من در ضمن چند سوال دارم از جمع آمده های همایش. میخواهم با این سوال های خودم همچون یک جوانی که دوران استقلال تولد شده به وی رسیدم پاسخ بگیرم. رفتم برای پاسخ گرفتن به این سوال ها. سلام علیکم، با اجازه میبخشید یک لحظه همینجا صحبت کنیم. این عکسی که دست شما است کی است با اجازه؟ عکس بابایم. بابایتون در کدام فرانت خدمت کردن اینو جنگیدن؟ از 41 تا 44. آمدن یا نه دیگه؟ نه زنده آمدن. کدام رتبه کتی آمدن؟ Командир артиллерийского отряда Баруси Мегаем. Кавалерийского отряда. Кавалерист بودن. و برای من جالب است که همین لنتایی که امروز سر سینه ما هست در دورانی که بابا اشتراک میکرد میگفت که همین لنته از ما بله میگفتم بیسوریون میگن که این لنته تو دوره SSR بود، یعنی لنته روسیه پادشاهی است و اینا پوتین دوباره برقرار کرد. نه این فقط بود بالای اردینوی بابامبا فقط بود
از همین رنگا بود بود البته من اینجا بود این چورنابلی است نه بابا در سن چند سالگی از دنیا گذشتن تولدشون 1914 سلامت باشین براو اوچا جانا یک سوال بخشش ببینم که همه تاجیکاییم نه اوچا جانای ما عید ظفر مبارک کی میدوند عید ظفر مبارک کی میدوند از شایسته مولا جان بله رفته عید ظفر مبارک تمام تی یک بار گفتی حالا این سال فکرم بله پیش هم مگدونت شایسته مولا جانова دهم مای سال 45 شهیدی و باقی رحیمزاده در بعد 2 ساعت نوشته شده سحری دهم مای سال 45 از رادیوی تاجیکستان صدا داد این اولین سرودی غلبه در اتحاد شوروی اومد خبر زی مسکو دوامش یادداشت شما کردی نه شما نمیدونی حالا این جالب است که واقعا هموطنای عزیز بیاد سرودای تاجیکیمون هم یاد گیریم دیگه کم کم خواهش میکنم خب خشوا زمزمه کنید من نمیدونم من آمدم امروز پولک یعنی همایشه که افتخار از باباهای تاجیک میکنم من بسیار میخوام که از باباهای تاجیک یاد کنیم خب کی میدونه دوامش جاوید من هر کی نکنام زیست و از عقیبش ذکر خیر زنده کند نام را ما گذشتگان خود را هیچگاه فراموش نمیکنیم ابد زنده میمان در قرن تاریخ‌های عمومی و یاد ما ابد زنده میمان افتخار باشه سلامت باشه چه جانی من میخوام بدونی که از تاجیکستان چقدر سرباز در این جنگ اشتراک کرد شماره اساسیش نمیدونم به فکرم چقدر ما از دست دادیم چقدر از دست دادیم 60% قریب ما از دست دادیم 60% این فیصد از کجا است گفته هایی که از گفته های پدران ما شنیده ایم وقتی که ما ولی سوال من فقط آیه سربازای تاجیکستان است یادتون نیست یادم نیست سلام علیکم شما روسی صحبت میکنیم من تاجیکستان هم شما میدونید این عکسو کی است این کی است Это мой дедушка. اینش کی Это тоже дедушка. اینا اشتراکچی جنگ کدام فرانت نبودن اینو Он был на Курской дуге, کدام رتبه کتی آمدن рядовой. рядовой Это разведчик. Погиб во время войны. از تاجیکستان رفتن Да. برای من جالب است در پشت شما زه است این زه است برای چی Поддерживаем наших. Россия то да. что Украина да адамон мемуран шумо дастгирӣ мекунед Там спецоперация идет. А война нет Там нет войны. Қариб нисфи ҷаҳон мегӯяд ки унҷа война Защита мирных граждан. Какой мирный от граждан? нацистов. Донбасс и Луганск бали Донбасс и Луганск. А барои чӣ дар Киев аллакай амалиёт рафтест А почему сейчас спецоперация на Киев тоже Ну, потому что так пошла спецоперация. А шумо медонед ки ҳукумати Тоҷикистон иҷоза додааст зе наше правительство разрешили буквать зе Я не знаю. Почему вы это Потому что я военнослужащий 201-й военной базы. А поэтому вы поддерживаете там мирные люди умирают Мирные люди умирали 8 лет. Да, когда Украина там была, не было такой... Да, конечно, там все такие дома было. не было? Было все. Вы поддерживаете то, что там больница, школа, театр. Поддерживаете? Поддерживаю кого? Российская армия. بله خب الان تمام نمیخوایم اگیتاسیا کنیم ولی واقعیت که در حکومت تاجیکستان هر فیزه حال اجازه نشده است آخه استفادهش من هم نشده است اینجا بیاید نه همینجا صحبت می‌خواید نه من توی اوردینوی انوه اینترنت بیاید اینو که صحبت کنم مایل Россия, не надо нас провоцировать. اینو کیا Это мой отец. شما میدونید که از تاجیکستان چقدر اشتراک کردن در اینجا Ушел из Таджикистана, воевал на Ленинград. شمارش چقدر بود از تاجیکستان Что говорит? چند سال شده در تاجیکستان زندگی میکنه Сколько лет живет в Таджикистане? Папа с 30-х годов. عجیب که چرا А я здесь родилась. من به همه محبته که با زبان تاجیکی با خلق روس دارم میخوام که چرا شما زبان تاجیکی نآموختید اینقدر سال برای من جالب بخشش البته عذر زیاد Я вообще-то понимаю таджикский язык, но не говорю. برای چی Ну, потому что не говорю. برای چی Вот не смогла. یک سوال اخیر دارم تمام
شما یک تا فیلم در دوره SSR من بگوید که اونجا قهرمان تاجیک باشد. یک تا فیلم گروی تاجیک باشد در اونجا. Туйчир Джигашев. در فیلم который در فیلم он играет главный герой. Ну, Таджикистан ставил такие фильмы? Не, советский фильм. Из таджик-фильма 2 фильма был. Ну, московский, петербургский фильм, который... Ну, это же потому, что наша таджик-студия так работала. Кроме этого 2 таджик-фильмов. Еще говорите, один фильм, то, что там герой таджик. Не знаю. Какой фильм? Освобождение, Дом Павлова. Кияс он же таджик? Там. Турдиев. Показан. Он с генералом встречается, он говорит, Турдиев, Аджи, киностудия «Беларусьфильм». Нахша Шаки боди когда с Турдиева? Ну, это сейчас кто знает, кто помнит, сейчас это вы провокатор. Вы сейчас главная задача посадить, как будто на голову. Не, маме хоки таджикора яд куне. Шумо ба ман савол будед ки инро Путин. Бале. Мана ино солчан хизмат када. Мана ина дидед шумо бай бобой ман ба бовар накард. Не, як бор бубин, ин сурх аст охи байнаш. Инаш чи ин аст? сурх аст. Байнаш ин сурх надорад, фақат. Инаш чи аст? ҷавоб дед. Ой, фақат зарду сиёҳи аст. Шумо сурх надорад, инам сурх дорад. Гапа бинед чиқа дигар ҷунуб. Не, сурхи аст, шумо кани. Мана ин Георгиевский лента аст. شما تاریخ هم گیورسکی لنتا را برای من نقل Ман ба کنید. таърихи ин чӣ дар кор? من دوران استقلال به воя رسیدم. شما بگید که گیورسکی لنتا تاریخش апа ҷон من من یاد گیرم. Ман таърихаша гиред. Шумо современный одам. Шумо Google доред гиред хонед. Онда метонед мактаба хондед. Не. Нахондед. شما گیورسکی لنتا را خوش که من تاریخش گم خرسند بشم. Ман таърихаша намедонам. Молодой человек. Да. Нет, не провокатор, я местный журналист. Я местный журналист, апа ҷонима. Вы пришли не по Нет, я местный журналист. Вы вообще не по адресу. Моя боль, почему из нашего дедушка никого не говорит на этом войне? Почему? Всех и ваших дедушек, А вы сколько лет? бабушек, и наших отцов. Да. Скажи, сколько у нас в Таджикистане осталось участников войны? Я не знаю. Вот поэтому я пришел к вам ответить вопрос. Вот поэтому я пришли задаю вам вопрос. Сколько процентов из Таджикистана умерли на этой какой войне? самый старый и какой самый молодой? Сколько процент человек умер на этой войне в Таджикистане? Сколько процент? 300 тысяч. Сколько? 300 тысяч. 360? Я не знаю. Для меня это вопрос интересный. Бале. Хош экран тоджики. Хош экран тоджики гаван. Ахлам шумо тоджики. برای من شما بگم زدم توجیکی شما همین روز در روز عید غلبه با کی؟ درباره فاشیسم پرووکاسیون کرده ایستادید. سوال‌های شما سوال‌های اغواگرانه. خب من خواهش میکنم اگر از توجیکیات خوب بشود که بیایید شما بیا ما رو از اتوبوس بیرون میکنم. من نمیخوام این آخه. باید ایدی باید معرکه باید بیایید نکنید. مالا یک سوال میتونم تمام. ما در روز 27 اگر که ما از افتخار تاجیکی میگیم، از باباهای تاجیکی میگیم، از سرود تاجیکی عید ظفر مبارک میگیم، از فایز تاجیک بچه‌هایی که در این جنگ جانشون از دست دادن میگیم، از اون میگیم که در فیلم های SSR یک تاجیک بچه قهرمان نبود، ما را پرووکاتور میگن. امروز علم ما است، امروز درد ما است که چرا این عید، چرا این غلبه، چرا این افتخار از باباهای ما تاجیکان میگیرن. شاید از کمترین سوژت های من باشد که حلقم قاق میشد گپ میزنم، ولی وقتی که از بابا و از تاجیکیت گپ میزنیم از این اتوبوس ما را بیرون میکنن و علموارش این که هموطنای خودمون بیرون میکنن و کوکوشکا میخونن عید ظفر مبارک نه. برای آن رادمردانی که واقعا قربان یگان ایده سیاست نشد، فقط برای حفظ وطن جان دادن، این سوژه بخشیده میشد. برای صدها هزار باباهای ما که در این جنگ قربان شدن و امروز ما براشون عید ظفر نمیخونیم. Пожалуйста, вот руки, как ты показывала, давай, говори. Ну, с Богом, давай, с Богом. Ты ради вот этих... Давай. Ну. Мы здесь не потому, что дата, как злой осколок память жжет в груди. К могиле неизвестного солдата ты в праздники и в будни приходи. Он защитил тебя на поле боя, ни шагу не ступив назад. И имя есть у этого героя в великой армии простой солдат.
Меня зовут Алиева Фатима, ученица 5 В класса лицея номер 2 для одаренных детей. فاطمه جان یک چیز پرسم بخشش یکم سرودی تاجیکی میدونی برای عید غلبه نمیدونی بخش Что нужно, скажите. просто я хочу какую песню по-таджикски она знает или нет нет ну ничего Нет. Какую-нибудь знаешь песню на таджикском языке? Песню я ни одну не Нет, знаю. ну хотя бы один куплет. не про это да про 9 Именно мая про праздник Нам нет. вообще нет Нет, вы знаете что? Ага. Если бы вы нам вот кинули в интернете, мы могли бы найти, лично наша бы семья выучила бы наизусть. на таджикском да На таджикском, но у нас нету. не у нас есть очень хорошая песня такой известный Иди Зафар Мубарак это который Бохир Рахимзода написал и Шоистан Мулоджонова песня Не, мы с удовольствием бы вот этот выучили бы, их шли бы и пели, но мы только есть у нас эта Катюша, мы взяли с собой Ну, ничего, это всё. и будем петь по дороге. Ид Мубарак Да, Иди Мубарак. خب هم تو کارات ادامه بده اینم میخوام چند جایی که من افتخار کردم از این شعارهایی که هست اول خط اولش هم با زبان تاجیکی است یعنی پولک جاویدان و با این طرف چند شعر دیگه هم هست بیا خواهش میکنم فراموش نمیکنیم میفخریم و یک تای دیگه هم هست این شعری از همه صمیمی غلبه کردید بابا جان ما منت داریم از این شعرهایی که بیشتر به زبان تاجیکی است من خوشم آمد شما خوبه نوچه جان نقد هستین این عکس کی است این کس بیبیم هستم اشتراکچی جنگ بودن این کس ویترانی تیل در تیل خدمت کردگی هستم در کجا انیخترش؟ انیخترش ناحیه رودکی امروز با افتخار میاد میکنه البته یک سوال عجیب دارم مثلا همین خیلی قهرمان مادرای ما در عقیبگاه در میدان جنگ این بابا همینا زیاد خدمت کردن برای آزادی شوروی از دست فاشیست هیتلری شما یکم فیلم میدونید که اونجا تاجیک بچه یا تاجیک زن در اون فیلم گروی باشد یکم فیلم هست может вы что-то помните یکم فیلم какой-нибудь در فیلم داخلی اکون دوایو بودگی алоҳида این خیلی من نمیدونم مخصوص فیلم نبینید که اونجا تاجیک گروی مخصوص نه نمیدونم شما میدونید که از تاجیکستان چند تا قهرمان اتحادیه شوروی بود از همین جنگ برآمد نه ما عذر گفته نمیتونم ببخشید عید مبارک باشه آقا جان خب رحمت ببخشید Приходила на берег Катюша, на высокий берег, на крутой. اینجا اویلا بسیار زیبا دیدستم سلام علیکم عید مبارک باشد بخشش شما عکس کی کتی آمده این کی است پدرم اشتراکچی جنگ بودن یا که مدالش رو نمیبینیم اینو در کالوتکا پایان به اینجا کجا با خدمت کردن اینو دویم بلاروسکی فرونت 526 ارتیسکی دیویژن چی رتبه کتی آمدن اون رادوای بودن رادوای تو در جمع از تاجیکستان خبر داره که چقدر اشتراکچی جنگ بود میدونم قریب 290,000 290 چند نفر قربان دادیم زیاده از 100,000 زیاده از 100,000 و یک چیز عجیب است که چرا در فیلم‌هایی که دوره شوروی استحصال میشد مثل همین باباهای ما قهرمانو قریب که دیده نمیشد یگان فیلم بود فیلم‌ها بسیار بود یگان فیلم تاجیک بچه دیده شما یادتون هست بود فیلم‌ها بود بسیار ما دوران استقلال می‌خوایم فیلم‌ها رو ببینیم واقعا می‌خوام ببینم کدام فیلم‌ها خاطرم نیست نکی عید مبارک باشه بخشش ببخشید رحمت ببخشید قادیروف عبدالرشید سرژانت همه اطلاعات در اینجا هست زاپدنی فرونت 49 آرمیا خب اطلاعات درباره قادیروف عبدالرشید کی میشه شما بابا میشه باباتون میشه شما دیده بوده چه اینو وقتی که نه اومدن دیدارچان پرسید یعنی والا علی احمد جان است وای کسی پدری مادرم ولی یک چیز فقط میخوام فهمم بخشش شما همین تمام اطلاعاتی که در اشتراک جنگ تاجیک است با زبان روسی است اکنون وقت که صورتشون شما تاجیکی نکرده چه ببخشید این مورای باشه بیننده عزیز در یک از خیابان‌های شهر دوشنبه علاقه پولک جاویدان به حرکت شروع کرد
و این полк соли чандум аст ки дар душанбе ба ифтихори гузашта бобоҳои мо аҷдодои мо ки дар озодии фашизми гитлерӣ ҷон қурбон кардан баргузор мегардад, вале мутаассифона чанд соли охир бо далели коронавирус баргузор намегардид ва имсол боз иҷоза шудааст ки онҳо ба ифтихори бобоҳо гузаштаҳо ба ин кӯчаҳо бароянд. яке аз қаҳрамонҳои аҷиби ҳамин мототсикл. номтон чи аст? Абдураим. Абдураим, салом. Чӯ имрӯз шумо махсус мототсикл кардед? ин як шуғл. шуғл. шумо дар бораи иштирокчиҳои ҷанг ки бо мототсикл иштирок мекарданд ягон маълумот доред дар ҳамун давра? медонам ки баё хеле хизмат кардам бо мототсикл. дар ҷое ки раҳ набуд бо мототсикл мерафтам. мототсикли виздиход буд баё. шумо ягон филми русиро медонед ки унҷо тоҷикбача герой бошад дар ҷанг? дар ҷанг медонам аёдам бурам баёдам не. аёдтон бурам. дорори кори муборак. хуб. дар сафи аввали ҳаракаткунандаҳои ин полки ҷовидон сафири федератсияи русия дар тоҷикистон ҷаноби Игор Фрилов низ ҳузур доранд дар пасманзар ва ҳоло мо талош мекунем ки як лаҳза бо эшони суҳбат кунем ва албатта онҳое ки имрӯз бо либоси мулкӣ омадан бо либоси хоксорона аз шаҳрвандои қатори ҳеҷ фарқияте надоранд, вале як бор кӯшиш мекунем ки бо эшон суҳбат кунем. салом алайкум, дорогой Игорь Фрилов. Можно 2 минуты интервью, да? Ну, давайте. Спасибо вам. Сколько лет уже вы посол в Таджикистане? Ну, почти 9 лет. Почти 9 лет. По статье вы знаете то, что сколько таджиков участвует на этой войне? Знаю, конечно, знаю. А сколько? 300 тысяч человек ушли на фронт. Ага. А сколько мы погибли там? Погибло 90 тысяч, 92 даже тысячи. Очень много. Практически каждый второй мужчина Таджикистана воевал или находился на фронте. А для меня интересный такой вопрос. Во время Советского Союза, когда был советский фильм, там почти нету таких таджикских героев на фильме. Почему? Для меня интересно это. Ну, вы как советский человек. Но это надо обратиться, наверное, к кинематографистам. А вы сам когда-нибудь подумайте? Есть же фильм. Да, есть же фильм. Сын Таджикистана. Нет, сын Таджикистана, это таджик-фильм. 42-го года фильм. Это таджик. Да, правильно. Так у нас тогда единая страна была, и все снимали вместе. А из московский фильм, петербургский фильм? Ну, посмотрите, это надо поднимать. Фильмы были. Я видел 86-й год. Фильм про дом Павлова. Наверное, знаете, такой дом, который защищали солдаты всех национальностей в Сталинграде. Ага. И там был в том числе и таджик. А сколько наш таджик герой Советского Союза? Где-то 56, там разные есть данные, но около 50-60. А у меня последний вопрос, если я оскорбил, извиняюсь. Почему наша родина всегда читает такие русские песни, не таджикские? Интересно для меня это. Так, еще раз не понял. А почему наша родина почти читает все это песни на русском песне? Вот они читают русский, а не таджикские. Ну, а это разве плохо? Это же плохо, да? Нет, разве это плохо? Я не знаю, почему они не читают на таджикском. Таджики говорят и на таджикском, и на русском. Ну, они не гордятся своей дядей на таджикском песне. Ну, нет. Ну, почему? Мне кажется, все гордятся своим национальностью, своей родиной. И поэтому, я думаю, никаких проблем здесь не должно существовать. Спасибо вам, Ид Мубарак. Хорошо, Мубарак. Саломат шумо ташаккур мегӯям ҷаноби Игор Фрилов ки чанд лаҳзаи ҳаракатшона бо мо ҷудо карданд ва бисёре аз суолҳое ки ман аз шаҳрвандон мехостам ҷавоб бигирам, худи ҷаноби Игор Фрилов ҷавоби дақиқ доданд барои мо ва мо ҳараката давом медиҳем. ман албатта як хатои бузург кардам ки имрӯз ҳамун калонкама бо Иди Зафар Мубораки Шоиста Муллоҷонова наовардам ки мехостам инҷа садо диҳам. бисёр мехостам ки имрӯз дар ин майдон Иди Зафар Мубораки Шоиста Муллоҷонова садо медод. Ден победи ҳам боша бигор, вале Иди Зафар Муборак. салом алейкум. акси ки аст бо иҷоза метонем суҳбат кунем? Ахмеди Салоиддин бобом. Боботон кадом бахшда ҷанг кардан ино? Соли 41-45 2016 гузаштан аз дунё. Чӣ ба ному насабаш русӣ аст, тоҷикӣ не? бо тоҷикӣ мешавад. ҳаст тоҷикишам. Ахмедов Салохиддин инам тоҷикӣ русӣ ку? хоҳиш мекунам иди баъдӣ агар тоҷикӣ биём мо шод мешавем. боше, ид муборак.
شرف به باباها یک تاجیکی شرف به باباها آفرین خیریت شرف البته در این پولک جاویدان شعارها هست za победу ура و من گفتم که یک بار با اجازه شرف به باباها سلامت شه خدا کنه که شعارهای افتخاریمون هم تاجیکی باشد زنده باد بیننده عزیز ویدیو گزارش امروزه ما را از پولک جاویدان با سرود کاتیوشایی که در پس منظر ما سرودشون به انجام میرسونیم و البته اون لحظه هایی که در داخل اتوبوس ما یک صحبتای داشتیم و احساسی و پرووکاتور این حرفا از طرف شهروندان گفته شد من نمیدونم تا کجا میخوام بگم که ما پرووکاتور ما میخوایم که در برابر یاد کردن باباهامون به زبان روسی حتما به زبان تاجیکی نیز از باباهامون یاد کنیم و حتما سرودهای تاجیکی نیز بخونیم و حتما شرف به باباهامون بگیم مثل که در این خط اول از پولک جاویدان اینم گویم میبینیم اینجا در پس منظر با سرود روسی صدا میکرد این البته به همه عرض احترام به مردم روس به زبان روسی ولی میخوام که سرودهای تاجیکی هم صداتی هم بسیار میخوام ایدی زفر مبارک ایدی زفر مبارک خدا کنه که با همین خیلی صداها ما سالهای آینده و من بعد ایدی غلبه را جشن بگیریم با سرود شایسته ملا جانова شعر باقی رحیمزاده و آهنگ زیادالله شهیدی زنده باد صلح و آرامش در روی دنیا و در تاجیکستان بدرود تا درودهای دیگر توجه به شرکت نور لطیپوف که از جانب صاحبکار تاجیک در کشور مصر عرب تأسیس یافته است خواهشمندان میتوانند از خدمت رسانی لوجستیکی این شرکت در انتقال مال و محصولات از یک کشور به کشور دیگر استفاده برند اینجا در اکران رقم‌های تلفن رقم‌های واتساپ شرکت هست و برادران عزیز هموطنان ما میتوانند در دلخواه گوشه دنیا که علمان شرکت‌ها را میگیم از مصر عرب از ترکیه از ایران به کشورهای آسیای مرکزی به کشورهای روسیه به فدراسیون روسیه انیخترش و دیگر دولت‌های این اطراف میتوانند مال و محصولات درخواست کنند و این مال و محصولات به این دولت‌ها رفته برسد و یا برعکس از کشورهای روسیه و اطرافیان یا از آسیای مرکزی میتوانند مال و محصولات خود را به کشورهای عربستان سعودی قطر دبی ترکیه و ایران انتقال دهند همزمان محصولات این شرکت البته در کشورهای آسیای میانه و دیگر دولت‌هایی که بالاتر نامش را گرفتیم در فروش موجود است شرکت نور لطیپوف باشد از جانب یک صاحبکار تاجیک با نام ایدیبک لطیپوف تأسیس یافته است و این شرکت بین المللی است شهادتنامه اروپایی دارد و 2 کرات سزاوار یک سرتیفیکات شده است با نام اکرامی که این سرتیفیکات از طرف وزارت واردات و صادرات مصر عرب برای فعالیت نظررس داده می شود و نه هر کس سزاوار این جایزه می گردد و البته برادر ما سزاوار این سرتیفیکات شد سراغه سامانه رقم واتساپ و دیگر اطلاع از شرکت نور لطیپوف اینجا هست و علاوه ما در جای شرح بیشتر میگذاریم از خدمت رسانی شرکت نور لطیپوف استفاده برید پشیمان نخواهید شد.